ہیلو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کون؟ اچھا، اساں ہݨ کون تھی ڳیوں؟ واٹس ایپ تے میں جیڑھے فوٹو بھیجے نے، تصویراں بھیجے نے، ولا بلاک کر ݙتے وے۔ کجھ ݙیکھو تے ہا۔ یار، میکوں کیا پتہ توں کون ہے؟ میکوں تاں ݙینہہ اچ کافی لوگ تنگ کریندے۔ میں سکندر ڳالھ کریندا پیاں۔ ہے ناں تاں سوہݨا ہے سکندر۔ اوہو سکندر تے نہیں وے جیں دنیا کوں سر کرݨ دی کوشش کیتی؟ نہ، او ہݨ تاں ڳالھ پچھے ساݙی قسمت اچ کیا ہا۔ اچھا، ماشاءاللہ، آواز ہی پیاری ہے۔ تصویراں پتہ نہیں یار کیڑھا ہئی، میکوں کائنی یاد۔ حکم کر۔ میں کار دے کول کھڑا، میں کہ ول پٹھا نہ ول آکھے، میں آکھے سی تھوڑا۔ اچھا، میری کاریں والا پھوتی۔ اے کاریں والا پھوتی توں آویں جینے ہݨے ادھا گھنٹہ پہلے تصویراں آندیاں پیاں۔ ہاں، جیڑھا اتے چڑھیا ٻیٹھا میں کار دے۔ اچھا، اچھا۔ کیوں وچ کوئی نہ ٻاہوݨ ݙیندا کار دے؟ نہیں، نہیں، میں آکھیا ول نہ ماحول بݨ ویسی نا ول نواں۔ اچھا، یعنی کہ میݙے اڳوں پھوت پیا مریندا ویں، ٻیلی نویں سروں میں کار ݙیکھساں۔ جی ہاں، جی ہاں، میں آکھیا ول تساں نا سردی دے وچ ویڈیو بݨاوݨ ٻئی پاسے نہیں وینا۔ اچھا۔ کار ݙیکھسی، پچھے تساں ماحول بݨ ویسی، ہیں۔ یار توں کون ہیں؟ کیوں میکوں تنگ کریندے وے؟ میں کاوڑیجاں، پچھے لوک میکوں آہدے سئیں توں تے اپݨے فینیں دی عزت نہیں وے کریندی۔ ہݨ میں ہیں ڳالھوں تیݙے نال کھل تے لویندی ٻیٹھی ہاں، توں کون ہیں؟ سدھی سدھی ڳالھ ݙس تے میݙا نمبر کیݙوں آندے؟ میں نمبر تیݙا ٻہوں مشکل نال ڳولے، ایویں سمجھ کے انج انج بندے دے پیریں ڈھاہݨا پو ڳئے کہ نہ پچھ۔ نہ، میکوں سدھی ڳالھ ݙس تے میں لیساں، نہیں تے میں اے نمبر ہی تیرا کٹا تے بلاک کر کھڑیساں۔ میں نمبر تیݙا ڳولے فی کے سرائیکی والے دے کٹھے، جتھاں کم نہ کریندی ہاویں، پہلے ڈرامے جتھاں آندے ہن تہاݙے۔ ہاں، ہاں۔ اتھائیں ڳیا، اونکوں آکھیا میں یار ݙاڑھی اچ ہتھ گھتے، میں آکھیا چاچا خدا دا واسطے نمبر ݙے۔ اتھاں فکر سرائیکی دی ٹیم اچ پوری اچ ݙاڑھی تے کہیں دی کائنی، کہیں دی ݙاڑھی اچ ونڄ ہتھ سٹی۔ ݙاڑھی ہئی تے کائنا، میں ݙاڑھی اچ ہتھ گھتے، میں آکھیا خدا دا واسطہ ہی۔ یعنی کہ توں لوکیں دیاں ݙاڑھیاں اچ ہتھ سٹیندا ودی، مرے شرم کر۔ میں آکھیا نمبر ݙے اللہ دا ناں من۔ اچھا، اللہ ݙے ݙتے نے تیکوں۔ ٻالیں دا واسطے، میں آکھیا رن دا واسطے۔ میکوں ہݨ ون پتہ لڳے ٻیلی، اے فکر سرائیکی والے میرا نمبر کھنڈیندے ویٹھن، ہر بندہ میرے کال کریندے، ہر بندہ۔ میکوں لڳدے جیڑھا ویندے انہیں کولے منگدے، انہیں کوں چا ݙیندن۔ میکوں نہ ݙیندا پیا، ٻہوں ٻہوں غصہ کیتا، نمی ݙیندا، نمی ݙیندا۔ میکوں اچھا ناں تے ݙس، کتے ݙتا کئیں تیکوں؟ ٹیم، اتھاں تے ٹیم تے چھی ست بندے ہن۔ تیݙے گھر دھیری بھیݨی کائنی، گھنٹہ گھتے پیتے، میں آکھیا خدا دا ناں من، چاہ پی لینا، چاہ پی لینا، میں چنڳی ڳالھ کیتی۔ ہاں۔ اچھا، چاہ پی لئی، پچھے والا نمبر ملے۔ یعنی کہ میں وی the number اتنا سستا ہے، چاہ پلاوݨ نال مل پوندے، واہ واہ۔ نمبر تاں ہݨ تیݙا سستا ملدا پیا، ہݨ میں اچھا، حکم کر، حکم کر، کیوں فون کیتی، کیوں میکوں تنگ کریندو؟ میں تے اڳے معاشرے دی ستائی ہوئی ہاں۔ ہک تے تیکوں ویڈیو ݙیہدوں روندا، اساݙا دل نہیں آہدا کہ اساں ہݨ آہدوں کہ ساݙی ہک لائف the حصہ تساں بݨ ونڄو ہا۔ اچھا۔ جی ہاں۔ کیا مطلب، لائف the حصہ کیا مطلب؟ میں تے ایویں سمجھ، ہݨ میں ہݨ تیکوں کیا آکھاں؟ نہ، توں میکوں آکھ، ہݨ فون تے اونویں کیتی پئی، ہݨ جیڑھا کجھ آکھݨی آکھ، میں سݨدی ٻیٹھی ہاں۔ ݙو کن میݙے ہی ہن، آدھی تے میں ݙو ہمسائیں دے منگ آندی ہاں، چار کنیں نال سݨدی ہاں۔ ہمسایاں دے کنیں نال سݨی تے ہمسائے ناراض تھی ویسن، جیڑھا کجھ میں آکھݨا ہے، ولا آکھسن ساکوں آہدا پئے۔ نہ، نہ، توں تمیز اچ رہ تے ڳالھ کرے، نہیں تے تیکوں پتہ ہے میں روندی ٻیٹھی ہوندی ہاں، میں کوڑیلی ہاں، میں مندے کڈھیندی رہندی ہاں۔ کوئی ڳالھ کائنی، ڈلے بݨ کے سݨ گھنسوں۔ استغفر اللہ۔ نہ، نہ، اللہ نہ بݨاوے ڈلا یار۔ اتنا مجبور تھی کے۔ اچھا، توں ایویں کون، کتھوں الیندا پئی؟ اے تاں پتہ لڳ ڳیا ٻیلی تیں نمبر فکر سرائیکی والیاں کولوں گھدے۔ میرا ناں سکندر ہے، میں جامپور توں ڳالھ کریندا پیاں، کلوئی۔ ذات دا کون تھینی؟ کلوئی۔ کلوئی؟ اے کوئی ذات ہے؟ ݙیکھ نا ول ذات تئیں ہوندن، کلوئی وی ہوندن، او کالا ہی کیا مرے؟ تصویریں تے چٹا لڳدا پیا۔ ݙیکھ نا ول کجھ کیمرے دی کمال وی ہے، کجھ ماں پیو دی کمال وی ہے۔ اچھا، یعنی کہ ماں پیو کمال کیتے تیکوں کالا پیدا کیتے؟ نہیں، بگا ݙیہدے نہیں پیا، میں فوٹو نہیں بگا تے کہنا، میکوں لڳدے وہ کہ پکچر میں تو گدھا بھی سمارٹ لگتا ہے۔ نہیں، نہیں، ݙیکھ نا ول۔ نہیں، نہیں، ٻیا توں حاجی ثناء اللہ ہی۔ ݙیکھ نا ول۔ ہݨ جیویں توں آکھیں، اساں مجبور ہیں، اساں مجبور ہیں۔ چنڳے طریقے نال اگر تیکوں شوق آ نا آر جے مہوش نال الاوݨ دا، تے تیکوں اے پتہ ہووے پیا میں ریکارڈنگ تیری کریندی ٻیٹھی ہاں۔ کوئی مسئلہ کائنی، ساݙی وجہ کنے تیݙا کوئی فائدہ تھیسی، ریکارڈنگ ݙے ݙے، کوئی مسئلہ اللہ، توں تے کوئی پاگل جوان ہے۔ میں سیریس تیݙی ریکارڈنگ لا ݙیساں اپݨے چینل تے، تیری آواز میکوں ٻہوں سوہݨی لڳدی پئی ہے۔ ساݙی وجہ کنے کوئی تیݙے گھر اچ کوئی ہک ݙو روپے آ ویسن، مسئلہ کوئی نہیں۔ اوئے، تمیز کر، میں کوئی فقیرݨی ہاں؟ نہیں، نہیں، فقیرݨی نہیں ہے نا۔ نہیں، ویسے اگر کوئی چیز ضرورت ہے نا میری طرفوں، میں ہائے ہائے، توں تے آپ مرے شارک دا نظردا پیا ویں، آواز کونوں ایویں تیری عمر وݙی آ تے 19، 20 سال ہوسی ہݨ، توں ٻیلی وڑے جیڑھا کوئی ہتھوں کھائی۔ نہیں، نہیں، دل نہ تروڑیا کر، تیں جیویں بلاک کیتے، میں رات ݙیہدا ہݨ کھلسی۔ پتہ ہے، میں اپݨی بلاک لسٹ the تیکوں سکرین شاٹ بھیجاں نا، توں حیران تھی ویسیں، 23، 2400 بندہ بلاک ہے جے صرف واٹس ایپ تے۔ چلو، میں مجبور ہاں یا مجبور نہ ہوواں تے سارے تے تساں مجبور ہوندے وے جوان۔ اچھا، سݨا ہاں ݙوہڑا۔ ݙوہڑے آون ہا تے میں تاں تیکوں فون ماراں ہا۔ واہ، جو کٹ کر تے ہݨے تے آہدا پیا میں ݙوہڑا سݨیناں۔ میں ݙوہڑے دا نہیں آکھیا، میں آکھے، او کیا آہدا پیا، بھل ڳیا۔ او۔ چلو، سویرے ݙسیساں۔ سویرے تک اللہ کرے، میں تے میرا نمبر ݙوہائیں بھل ونڄن تیکوں۔ نمبر نہیں بھلدا، اے تے دل تے لکھیا کھڑے۔ ݙساں ولا؟ نہ، نہ، اللہ دا ناں، میرا نمبر نہ ݙسیں۔ اچھا، میں نمبر نہیں ݙسݨا، چلو۔ ٻیا ہݨ، ٹھیک ہے۔ میرا نمبر جو گھدی، کیا آہدا ہویں، میکوں کوئی پتہ تے لڳے، تیری ڳالھ دا منڈھ سر دا تے میکوں پتہ کائنی لڳا، بھلے توں مینوں فون کیوں کیتی؟ فون میں کیتے، سدھی ڳالھ ݙسیندا پیا، ریکارڈنگ دے وچ سݨ تے نہ سݨ، ݙیکھ کیا آہدا پیا میں۔ نہ، نہ، ریکارڈنگ وت ہݨ پیوݨا دریا تے وت آہدے نے ݙرݨا پاݨی کنوں۔ نہیں، پاݨی کنے ݙردے نا، سݨدے نا۔ او آہدے نا، اٹھے نال بندہ یاریاں رکھے تے دروازے ولا وݙے لوا کھڑا وے، وݙے وݙے گیٹ۔ دل ہݨ وݙا رکھ کر جے میں وی تو فون کیتی ٻیٹھی نا۔ او تے ڳالھ ہے، میں تقریباً چوتھا ݙیہاڑا اتھے کوٹ چھٹے دے وچ پھردا وداں، دیرے کوٹ چھٹے، میں کوں کتے ݙیکھاں ہی نہ، میں آکھاں بھلی ایں ڳالھ دھپ کیوں نہ نکلدی پئی ہے، تریجھی چوتھی دیہاڑ۔ میں مجبور ہاں، ݙساں، ایݙے ݙیکھاں رکشے تے، ایݙے ݙیکھاں کار تے۔ میں آکھاں ہݨ توں سردی اچ ٻاہروں ول کھڑ روڈ دے اُتے، توں کھڑ ویسیں؟ مسئلہ کائنی، ہݨ میں چھت تے چڑھیا ٻیٹھاں۔ چھت تے چڑھیا ٻیٹھیں، میں آکھاں توں ٹھڈے پاݨی اچ ونڄ تلاء ٹٻا مار، پچھے میں مناں توں مریسیں؟ کہیں تپا کے مریساں۔ تپا تے پاݨی نہ، تیکوں میرے نال پیار ہے نا، ٹھڈے پاݨی اچ ونڄ ٹٻیاں مار، ویڈیو ہݨی ہݨ میکوں ویڈیو کال کر ݙکھال، میں مناں۔ میں مار ݙیساں ولا، تساں اگر جواب ݙے ݙتا تاں ول۔ نہ، میں نہیں ݙیندی، میں لکھ پڑھ کر ݙیساں تیکوں۔ لکھ پڑھ کر ݙے، پچھے اُݙیں تے آ، پچھے اُݙیں تے میں آنداں تیݙے پاسے، جینجھا پاݨی اچ آکھساں میں تپا مار ݙیساں۔ مسئلہ کائنی، لیکن چا قسم۔ میں مار ݙیساں، لیکن ٻاہروں ولا پچھے پاݨی بھا ٻال ٻائی۔ اچھا، بھا ٻال ٻیساں، ٹینشن کائنی۔ اگر میں بچ ڳیو میں تاں ول پچھے میں تاں ولا شادی کریساں، ڳالھ ہی پہلی۔ اللہ، شادی توں پنج ٻالیں دی ماں نال کریسیں، وے مرے خدا خوفی کر، لوک تیکوں پچھے مریسی۔ ٻالیں دا مسئلہ کائنی، ٻال ہی جھلیسوں سارا کجھ، اللہ خیر کرے۔ خیر، تکڑا تھیا ودیں مرے توں تے۔ نہ، نہ، مسئلہ کائنی۔ تیکوں اے پتہ ہے توں کیکوں اے ڳالھ کریندا ٻیٹھیں یار، جے مہوش کوں توں شادی دی آفر کریندا ٻیٹھیں۔ جی ہاں۔ تیکوں خود کوں پتہ سوشل میڈیا تے تیݙے جیہے ٻہوں مجنوں ودن شادی کرݨ والے۔ اے مجنوں ہوسن، لیکن میں کوں ازما گھن۔ میں اگر رانجھا ایویں تاں۔ میں کوں چیک کر، جو چیز منگسیں تیݙے ناں تے قربان۔ کیا کراں میں چیک؟ توں سامݨے آ، میں بیٹری چا تے چیک کرنی ہے، تیرے نک، اکھیں، کن ملی۔ کتھاں ݙورا اندھا تے کائنی، بھینگا شینگا تے کائنی۔ الحمدللہ، میں بیوٹیفل، سو نائس۔ اپݨے منہ میاں مٹھو نہ بݨ، لیکن تصویریں چ واقعی سوہݨا لڳدا پیا وے، آواز ہی ماشاءاللہ سوہݨی۔ اگر تیݙی آواز ہووے چنڳی، نہ گندی ہووے تیݙی آواز، تاں میں 2 منٹ کے نہ لاواں، کٹ تے بلاک۔ ہائے، ہائے، شکر ہے کہ ماشاءاللہ تیݙی آواز سوہݨی ہے۔ اگر میری آواز سوہݨی لڳیا تاں میکوں بلاک دے وچ ایویں ݙٹھا جو ایویں میسج پتہ ہے پورا سݨی کائنا، ایویں اُݙار چھوڑی۔ میسج کر میں سݨدی، میرا ہاں ماندا تھیندے۔ ہوئے ہوئے۔ واٹس ایپ تے اتنی یار میسج لوک کریندے، اتنی کریندے، اور پتہ ہی ہک ہک وائس 4-4 منٹ دی۔ میں کہ کیوں میرے گردے فیل کریندے، 4 منٹ دی وائس کون سݨے؟ اچھا، ڳالھ سݨ۔ جی۔ دل توڑ کے ہنستی ہو میرا، وفائیں میری یاد کرو گی۔ ہائے، گلوکارا۔ ہنستی ہو میرا۔ اچھا، ہݨ کیا صلاح ہے؟ سویرے پچھے کتھاں ڄل ٹٻا مریندا پئیں، غازی گھاٹ یا کوئی ٻی پل ڳولوں؟ غازی گھاٹ میں نہیں ڄلدا، اتھاں پاݨی وݙا، لڑھیا ویساں۔ سردیاں اچ مرے پاݨی دریا دا سکیا پیا، ہݨ کتھوں وݙا پاݨی ہے؟ میں اتھاں متاں نہیں کسے چھک گھنے، کوئی چھوٹا کھالا مال۔ عیسن گرائے دے دٻے تے ڄلدی، اتھاں ڄل ٹٻویندی آں تیکوں۔ ہیں؟ عیسن گرائے دا دٻا سݨی، اتھائیں ڄل ٹٻا مرویندی آں تیکوں۔ گندا پاݨی نہ ہووے، پاݨی چنڳا ہووے۔ ہاں، شکل دی برو پاݨی چنڳا ہووے۔ ٻیا ہݨ میں تیرے واسطے سپیشل کہیں دا ونڄ اتھاں کیا آہدن، تلاء ونڄ چلواواں۔ نلکے دے پاݨی تے میں دھاں گھنساں۔ نہ، نہ، نلکے دے پاݨی نال نہیں خان، میرے نال پیار کرݨے، میرے نال شادی کرݨ چاہندی تاں پاݨی اوبا ہووے انٹرنیشنل، جیندے جے توں اڳلے جہان۔ نہیں، اڳلے جہان میں جنتی نہیں وے نا، تیرا عاشق جنتی نہیں مردے رہندے، تڑپ تڑپ کے مردے رہندے۔ سکندر، میری ڳالھ سݨ، میکوں اڳلی ݙینہوار ہک چھوہر فون کیتے، میکوں آکھیس عاشق تے ٻیا پتہ نہیں کیا آہدا پیا، دلے ہوندے ہن عاشق تے ٻیا پتہ نہیں کہیں مثال ݙتی پیا۔ نہیں، نہیں، عاشقیں دے راہ اوویں ہوندن نا۔ ہاں، نہیں، عاشق دلے ہوندے ہن، پتہ بے غیرت ہوندے ہن، میں کہ مرے اپݨے آپ کوں ایندے نہ آکھ۔ نہیں، نہیں، عاشق دلے نہیں ہوندے، عاشق شودے بس ایویں ڳالھے تھئے ودے ہوندے ہن۔ جیویں توں تھیا ودیں۔ ایمان نال تریجھا ݙیہاڑا تیݙا چینل کھول کھول مرے، تیݙی آواز وچ کوئی اینجھا جادو ہے، میں تیݙے نال الیندی الیندی میکوں ٹائم the ہی پتہ نہیں لڳیا۔ نکل ونڄ، ونڄ اپݨا سر گھن ونڄ، توں جاؤ نہیں میݙا بھرا، میکوں تنگ نہ کیتا کر۔ ایں نہ کر، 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 ساہ ویسی پیا۔ ساہ ویسی پیا؟ ہاں، فرشتہ ایں ٹائم سردی ہے، ستا پیا ہوسی بسترے اچ، تیݙو ہوندے۔ او نہیں سݨدا، او نہیں سݨدا۔ حقیقت ہے، تیݙی آواز سݨی نہیں میکوں، ہݨ میکوں پتہ لڳے کہ میں ہݨ ہوش اچ آیاں۔ او خیر۔ اوئے توں پاگل ہیں، اپݨے دماغ دا علاج کروا، تیݙی اماں بہن۔ میں تیݙے شادی کرینداں، تیکوں جو چیز دنیا دی چاہیدی ہے، میں ݙے ݙیساں۔ پاگل ہی کیا مرے توں؟ لکھ پڑھ کر ݙیساں، ݙو چار دکاناں تیکوں ٹھیک جاں پورے ناویں کر ݙیساں۔ میݙے مرݨ دے بعد ہی توں کھاویں بیٹھی۔ کیا پتہ تیݙے کنے پہلے میں مر پواں مرے، زندگی دا پتہ ہے، میں تے ٻڈھڑی ہاں، پنج ٻالیں دی ماں، توں تے اڄاں چھوہر ہیں۔ دکاناں اتھے اپݨا جام پورے ساݙے اپݨے، او تیݙے ناویں کر ݙیساں۔ بعد چلو کرایہ انہاں دا ملسی، او کھاویں بیٹھی ساݙے۔ اچھا، تے توں ٻنہیں رنیں دے پچھوں، پر جوانی دا کم تے ایہو ہے۔ سیریس، مولوی دے سامݨے تیکوں اتھے نکاح دے وچ اتھے لکھ ݙیساں کہ دکاناں تیݙے ناں۔ وائے لوک کعبے تے ہتھ رکھ تے مکر ویندے تے توں مولوی کوں روندی۔ او ٻئی ڳالھ ہے نا، میں اتھاں تیکوں لکھ ݙیساں پچھوں، چلو میں چھوڑ کے ݙیساں، کھوسیں تے بیٹھی پچھوں، سکون نال پئی رہسیں، موت آوے۔ ہائے وے، آمین، تیݙی دعا دے صدقے آوے۔ نہیں، موت نہیں آندی، چنڳیاں جواناں کوں جلدی نہیں آندی۔ یار، تیݙا ٹائم پاس نہ تھیندا ہوسی، توں ٹائم پاس کرݨ واسطے ٻئی ڳول، میکوں تنگ نہ کر، میݙے نکے نکے ٻال ہن۔ ہر بندے دی ڳالھ سݨ، ٹائم پاس والے سارے نہیں ہوندے، ٹائم پاس والی ڳالھ ہووے ہا تے میں تیکوں چھڑا واٹس ایپ تے میسج کراں، میں کہاں دوستی کرینداں۔ اگر میں یار، ٹائم توں پاس کیا میݙی ڳچی اچ پئے ڳئی؟ میکوں تنگ نہ کرے، جیلے میں فارغ تھیساں ول تیݙے نال ڳالھ کریساں، ٹھیک ہے نا؟ میں ڳچی نہیں پوا، ڳچی تساں پوا ڳیو۔ کیا مطلب؟ کال توں کیتی کھڑی، میں کیتی کھڑی آں، مرے۔ میں تیکوں ݙٹھے، میں رشتے آئے، میں جواب ݙتے، میں آکھیا کائے نہ، کائے نہ۔ اچھا۔ ہاں۔ ولا توں اپݨے گھر والیاں کوں آکھ ݙے نا، انہیں کوں آکھ ٻیلی جن میں شادی کرݨ چاہنداں، پنج ٻالیں دی ماں ہے، ولا تیکوں ݙیکھی باٹھے لڳسن۔ کائنی، او ڳالھ کائنی، لیکن ڳالھ ہے، دل دی ڳالھ ہوندی ہے، پنج ٻال ہوون، 10 ٻال ہوون، 20 ٻال ہوون۔ اچھا۔ اچھا، چلو ٹھیک ہے، ݙیکھ، اوئے، میں اپݨے فینیں دی عزت کرینی آں، ٹھیک ہے نا، جسٹ دل توں تیݙی وی عزت کرینی آں، ماشاءاللہ توں اچھا ہیں، تیݙی آواز اچھی ہے، میکوں دل دا ہی توں صاف لڳدا پئی، لیکن سمجھدار بݨ، تنگ نہیں کریندا کہیں کوں۔ میݙی ڳالھ سݨی، میں کلے ایمان نال گھر تیکوں بݨوا ݙیساں، سکون نال وݙا سارا اچی۔ اچھا، توں میکوں گھر اچی منزل تے بݨوا ݙیسیں، میں مرے ٻال، توں آپ ٻال ہیں، رو تے تیکوں گھروں جیب وچ روپیہ ملدا ہوسی۔ میکوں جو کجھ ملدے، میݙے حصے دی جو چیز ہوسی، تیݙے ناں لکھ پڑھ کر ݙیسوں خان۔ یار، توں پاگل ہیں کیا؟ نہیں، میں پاگل نہیں، میں دیوانہ ہاں۔ او۔ سیریس، حقیقت کیا ہے؟ حال تک کر۔ یار، نہ تنگ کر میکوں، میں کال کٹینی پئی آں۔ تیݙے ٻال علیحدہ کٹھے نہ رہن تے ہک گھر وݙا بݨیسوں، تیݙے ٻالیں دا علیحدہ ہوسی، ہک تیݙا علیحدہ ہوسی، خان لکھ پڑھ کر۔ توں پاگل تے نہیں وے؟ پاگل ہواں میں، تیݙے نال آواں۔ یار نہ تنگ کر میکوں، توں جو نہیں میں تنگ نہ کر، اللہ پاک تیکوں خوش رکھے، میں دعا کریساں، اللہ پاک تہاݙی زندگی دی خیر کرے، تہاکوں ڈھیر سارے خوشیاں ݙیوے، میکوں تنگ نہ کر، ݙیکھ ٹائم ݙیکھ، میں سمدی ہاں۔ تنگ میں نہیں کرنا، سمدی متی میں رات دے 12 بجے تک واٹس ایپ تے میں میسج کیتے، ݙٹھا ہی نہیں وی۔ اللہ، یعنی کہ توں میری واٹس ایپ ہی چیک کریندی، بھلی کتنی بجے تک آن لائن ہوندی ہے، کتنی بجے آف لائن ہوندی ہے، میں تیکوں خدا کجھ نہ کرے۔ سویرے ݙیکھ فکر سرائیکی والے کوں میں پکڑیندی پئی آں، میرا نمبر ݙتا کیوں انہیں دے؟ انہیں کوں نہ پکڑی، نہ پکڑی۔ میں کوں ولا ٻئی ڳالھ ݙسی، میں کہ نمبر انہاں پرسنل ہی ہوئے، ولا بند ہی نہیں کریندی، ہیوی بلوچ نے۔ اچھا، یعنی کہ توں ولا ہݨ ہوں چیز دا فائدہ چیندا پئیں، بھلی انہاں پرسنل نمبر ہے، بند نہیں کریندی۔ میݙے ناں تے پنج سماں نکل جاندا، ہک نے بلاک کیتا۔ میں تاں ہݨ تھی روڈ لاک ڈاؤن کرے نا، پورا کوٹ چھٹہ ڈی جی خان کر، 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 منٹ لا۔ میں سویرے ہی میں سݨا بھلی، کیا تیرا ناں سکندر کیڑھا؟ کلوئی، کالی، کیا بلا؟ ساݙی قوم کوں نہ آکھ، ساکوں ݙکھ لڳدے۔ ہک تیݙی آواز، تیݙی آواز اتنی اوکھی تیݙی قوم ہے، وچ میں کیا کراں؟ یعنی میݙی قوم اوکھی ہے، تہاݙی صرف نکڑی قوم ہے۔ ہم اساں کمبھار سدھے سادے لوک ہیں۔ نہیں، نہیں۔ سوہݨی کمبھاری ہے، ݙیکھ کیویں وفادار ہے۔ کہنا اے نا، ہݨ اچھا، مہربانی۔ توں جون وی کاکا تنگ نہ کر، میں کال کٹیندی پئی۔ اللہ حافظ، اللہ نگہبان، گڈ نائٹ، گڈ بائے، سمو، شام تھیندی پئی ہے، کوئی ٹکر پاݨی کھا تے کوئی نندر دیاں ݙو چار گولیاں کھا کے سم ونڄو۔ اے نہ کر، مہربانی کر، پلیز، پلیز، ݙاڑھی چا تے، پلیز۔ یار، کیا مطلب، ہر کہیں ݙاڑھی چا تے؟ بس، پٹکا، پٹکا پیریں تھی سردار، پٹکا، پٹکے دا۔ پاگل ایویں کیا، کیا ہے؟ میں پاگل ہاں، ایویں سمجھ۔ ہݨ توں آہدی میں پاگل ہاں تاں میں پاگل ہی سہی۔ اچھا، توں میرے نال پیار کرینی نا؟ ہاں، میں پکا کرینا۔ سویرے توں آ کوٹ چھٹے، ٹھیک ہے؟ پکی ڳالھ ہے۔ تقریباً توں 12 توں 1 وڄے آ ون٘ڄیں۔ 12 توں، 12 کیا، میں 10 وڄے نال آ ٻہساں۔ اچھا، ٹھیک ہے، توں 10 وڄے نال آ ٻہسیں، ݙو جوڑے چاتی آویں، ݙو جوڑے اپݨے کپڑے دے، ہک پاتی ودا ہوویں، ٻیا چاتی ودا ہوویں۔ سائیں، ݙو کیا، میں ترے چیساں، میں اتھیں ٻہہ تھیساں تیݙے کٹھے۔ وے یار، توں ترے نہ چاتی آویں، توں ݙو، ہک پاتی آویں، ہک چاتی آویں، میں تیکوں ٹھڈے پاݨی ٹٻ ویساں۔ ادھا گھنٹہ جے بچ پیوں تے میݙا ہی، جے ڳیوں پیا اڳوں تے، تے پچھے پہلے لکھ پڑھ کر ݙیویں۔ نہیں، نہیں، مسئلہ کائے نہیں، میں غلطی، میں مردا ہی نہیں، اے تیݙی بھل ہے۔ نہ، نہ، اللہ پاک تیݙی زندگی دی خیر کرے یار، میݙے ٻال ہن، میکوں کتنا پیار ہن، توں تے آخر کہیں ماں دا پتر ہیویں۔ ڳالھ سُݨ، توں پالے والی ڳالھ پئی کریندیں کہ پالے چ کوں پاݨی چھوڑیساں، ٻݙ ویسی، بچی نہ۔ میں پالے چ نکل آساں سارا کجھ، لیکن ڳالھ ہے، میں ڈھول والے رلئی آساں، اوندے بعد پھر اے رلئی آساں۔ اماں ابے کوں نال رلئی آویں، کیونکہ اماں ابے دی اماں ابے رلئی آساں، مولوی رلئی آساں۔ چلو ٹھیک ہے، میکوں منظور ہے۔ ہݨ توں ہی سم، میں ہی سمدی ہاں، ٹھیک ہے؟ ولا سویرے میں بھالا کراں، بلاک نہ کر۔ ہاں، نہ، نہ، میں نہیں بلاک کریندی، ٹینشن نہ کر، ٹینشن فری پیکج لا پو۔ اے ولا ریکارڈنگ تیری لحظے کنوں بعد آندی پئی میرے چینل تے، کوئی سُݨی ولا تلے ون٘ڄ تے کمنٹ کریں کہ میں ہاں عاشق۔ تیں نہ کمنٹ کیتا تے ول ݙیکھ گھنیں۔ میں کمنٹ نہیں کریندا، اتھاں والے لوگ آہدن، ݙیکھ اینکوں ݙیکھ، کیجیݙا جوان ہے۔ اچھا، توں جیڑھا اتھاں اڄ کمنٹ نہیں کریندا، توں خواہ میرے نال شادی کریندی۔ چل میں مرے فراڈی آ۔ شادی کرے نا، اے ولا ݙیکھ ڈرامے بݨیسوں، تار صاف کریساں میں تیݙے رات۔ میں ڈرامے شرامے، اچھا، یعنی کہ ہݨ ہی میں اے ڈرامے کریندی ودی ہاں، ولا شادی توں بعد ہی ولا میں ڈرامے اچ کم کراں، لکھ لعنت ای۔ چینل لاک کر ݙیسوں۔ مطلب میں کیوں کہہ نا، میں ݙیکھ وت سیاݨیاں ڳالھیں کر میں وچ۔ یعنی کہ توں لالچی ہیں، تو ٻیلی یوٹیوب والی پیسے کمیندی ہے، ٻیلی نال شادی کراں، ٻیلی کل کوں میں سوکھا تھی ویساں۔ ولا میں اپݨا چینل کھلیساں، ݙو چینل ہوسن۔ واہ، جو کھٹ کھادوسے، نکل ون٘ڄ میں مرے۔ نہ، نہ، میں نہ میرے سر کھا۔ کوٹ چھٹے آ ویساں سویرے، بھالا کریں۔ چلو، آ ویسیں تے ݙس پوسی، حالی ہݨ سم ون٘ڄ، ٹھیک ہے نا؟ میں سمدی پئی، توں ہی سم، ہاں، اللہ حافظ۔ آپ تے نہیں میں ݙیہدا پیا، کی پیا آہدا؟ نہ، نہ، سچی، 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 اے لحظے تک جیڑھی چینل تے میں نے ریکارڈنگ آ ویسی، کوئی میں سمجھی جو خواب دے اتے مہر لڳ ڳئی ہے۔ نہیں، نہیں، ہک ݙوہڑا ہی سُݨا چا ول۔ تیرا شوق جو ہے توں پورا کر، سکندر، تیرا شوق جو ہے توں پورا کر۔ ساݙا تھیندے جو نقصان تھیوے، تیریاں ڳالھیں سُݨ کے بے قدرا اڄ واقعی دل حیران تھیندے۔ تیں سوچے نکھڑی مر ویسی، تیکوں بالکل غلط گمان تھیندے۔ جݙاں اپݨا تھی کوئی ݙکھ ݙیوے، بندہ مردا نہیں، ارمان تھیندے۔ ارمان تے نہیں تھیندا، لیکن ڳالھ ہے ہݨ ارمان ݙیندی تے توں سویرے ٹھڈے پاݨی اچ نہ دھاندا تے پچھے میکوں ایہو ارمان تھیسی۔ ڳالھ سُݨ، پاݨی اچ نہ پلا، ہݨ ٻیا ٹیسٹ گھن۔ ٹھیک ہے، تیرے ٹیسٹ پچھے نکل ون٘ڄ، سویرے دل کری تے آ ون٘ڄ، نہیں تے مسئلہ کائنی، میں پاݨی پی ویساں، کوئی مسئلہ کائنی، ہاں، ٹھیک ہے، ہݨ خوش تھی، سراݨے دے اتے سر رکھ، اکھیں بند کر تے خواب ݙیکھ پیا، ٻیلی سویرے میں کیویں کوٹ چھٹے ویساں، کیڑھے کپڑے پا تے ویساں، کیڑھے پاݨی اچ آر جے مہوش میکوں ٹٻیاں مرویسی، ولا جیلے ٹٻیاں مار میں نکل آساں، ولا کیویں سہرے پیساں، کیویں شادی تھیسی، نظامی آلی کار سوچ پیا حالی۔ نہیں، نہیں، کپڑے ݙیکھ، ہک سراݨا سر اچ، ہک کوں ڳلا پا پوساں۔ استغفر اللہ، مرے، اینجھا ڳالھیں نہ کر وے۔ کیوں؟ اچھا، او تیری ٹینشن نہیں، توں جو مرضی کر۔ میݙا سر نہ پی ہݨ، میں بس میری تھک پئی ہاں، میرا ڳلا سُک ڳئے۔ میں بھالے چاں۔ اچھا، اچھا، ٹھیک ہے، اللہ حافظ ہے۔ 20 کݙݨ تھیسی، حالے تے 9 تھیندے پن۔ ہیݙے کرے توں رات 24 گھنٹے نہیں ہوندی ہے۔ یار، توں پاگل ہے کیا؟ ہݨ میکوں کیا پتہ کتنی گھنٹے دی رات ہوندی ہے۔ میکوں تاں جے نیندر نہ ہوسی، ݙینہہ جلدی تھی ویا۔ اچھا، ٹھیک ہے، میری کال آندی کھڑی ہے، میں تیکوں بعد سویرے ڳالھ کریساں، ٹھیک ہے؟ چلو، ضرور یاد کریں ہیں، بلاک نہ اوکے۔ نہ، نہ، نہیں میں بلاک کریندی۔ اوکے، اللہ حافظ، اپݨا خیال رکھیں، شام دا خواب ݙیکھ تے سمیں، ٹھیک ہے؟ خواب وچ نہ آویں۔ ہاں، ٹھیک ہے، اللہ حافظ۔ بائے، I love you. اوئے مرے ٹل۔